السلام علیکم viewers, I welcome you to your learning channel. منی لیکچر 2 پاورپوائنٹ 2016، آبجیکٹیوز مو استه پرنٹ، ایکسپورٹ، کلوز اور منی ازی مو کلپ بورڈ گروپ ره میخوانی، کٹ، کاپی، پیسٹ، پیسٹ سپیشل، فارمیٹ پینٹر. منی پاورپوائنٹ موری، منی فایل مای، پرنٹ. ازین شمو استه ما اول پرنتر خو ره سلیکٹ کدنی استین. ازین شمو پرنتر ره سلیکٹ کنین، امو پرنتر که کد کامپیوتر شمو کنیکٹ استه. ازین شمو نمبر آف کاپیز ره لیکه کدنی استین که چند کاپیز د کار شمو استه. ازین شمو انکریز می‌تنین، ازین جی ڈیکریز می‌تنین. علاوه ازو شمو کیبورڈ ره یوز کده نمبر اینجی تایپ می‌تنین. ازین جی که پرنٹ کنین، بس پرنٹ موشنه. علاوه ازو باید شمو یک چند بیسک سیتنگز دیگر خبر باشین. منی سیتنگز، ازین جی پرنٹ آل سلایدز. یعنی منی ازی فایل توتل مو که سلاید دره چار دنه استه، چار، 4 آف 4، یعنی چارمنه استه، 3، 2، 1، یعنی اولنه سلاید استه. بس اگر بلی ازی کلیک بودک، بس ای تمام امی سلایدز ره پرنٹ مونه اور چند چند کاپی مونه؟ یک. اگر شمو ازی 2 بگیرین، ازینجی 2 ره سلیکٹ کنین یا ازینجی 2 اینجی تایپ کنین، بس دو دو دنه کاپی پدر مونه از هر کدام شی. بس ای مطابق ضرورت شمو استه، شمو خود شمو سیت می‌تنین. علاوه ازو اگر شمو یک سپیسیفک سلاید ره می‌خواین که پرنٹ شونه، بس ازونجی شمو امو سلاید ره بگیرین، بس ازینجی آماده بله only print the current slide. بس صرف امو سلاید که اکتیو استه امینجی، امو ره بری شمو پرنٹ مونه. علاوه ازو د تا استه گیر از مو کستم رینج. کستم رینج مطلب شی استه که نالی ہو سکتا ہے منی یک فایل کافی زیاد سلاید شمو داشته باشین اور او تمام سلایدز ره شمو ضرورت ندارین پرنٹ شی. بس شمو یک چند خاص یا مخصوص یا سپیسیفک سلایدز د کار شمو استه که او ره شمو می‌خواین پرنٹ کنین، بس شمو امونا ره لیکه مونین. جیسے که ما اینجی لیکنم 2، بس کوما میدین، 3. بس ای چی کار مونه؟ صرف امی 2 اور 3 والا سلایدز ره بری ما پرنٹ مونه. اور چند کاپیز، ازینجی اینا ره شمو برابر کدنی استین، سیت کدنی استین. اوکی، فی الحال چینج مونی. اوکی، ازو بعد گیر از مو مایه full page slide, print one slide per page. منی یک سلاید یک پیج مایه. بس علاوه ازی سیت خود شمو می‌تنین اینجی تو سلایدز. منی یک پیج دو سلاید مایه، منی یک پیج سه سلاید، منی یک پیج چار سلاید. توتل منی ازی فایل چار دنه سلاید گیر از مو استه. بس ای ره شمو خود شمو سیت می‌تنین. مکسیمم نمبر اینجی نو سلاید دده، ورٹیکل، هاریزونٹل، هر نمونه شمو خواستین، بس امو نمونه ای ره پرنٹ کنین. علاوه ازو استه اینجی کولیٹڈ، مطلب د کدام ترتیب بری شمو ای ره پرنٹ کنه. 1، 2، 3، اولنه ره کنه، ازو بعد دویمنه، بس سیمنه، یا بس صرف اولنه شونه د ترتیب مکمل، ازو بعد که استه دویمنه شونه، ازو بعد سیمنه. بس ازو بعد استه گری اسکیل. گری اسکیل بری شمو اینزی والا پرنٹ مونه اگر پرنتر شمو ساده استه. اگر کلر پرنتر درین، بس ازینجی کلر مایه. اگر پیور بلیک اینڈ وایت می‌خواین، بس بلی اینزی کلیک مونین، گری اسکیل. اوکی، بس ازینجی که پرنٹ کنین، بری شمو پرنٹ مونه. بس نکست گیر از مو استه ایکسپورٹ، create PDF XPS document. اگر شمو امی فایل ره، یعنی اینجی مو چار دنه سلاید دره، امی ره اگر شمو PDF فارم شی د کار شمو استه، بس ازینجی بله ایکسپورٹ ماین، کریٹ PDF. ازینجی شمو امو جای ره سلیکٹ کنین که امو جای شمو می‌خواین PDF فایل شمو بایه. ما نیم میدم. بس ازین شمو پبلش مونین. بعد از پبلش کدو اینجی PDF فارم شی بری شمو مایه. اوکی، نکست ٹاپک مو استه کریٹ ا ویڈیو. توتل مو اینجی چار سلاید دره. اگر شمو می‌خواین ویڈیو ازی ره تیار کنین، بس بله فایل آماده، بله ایکسپورٹ، کریٹ ا ویڈیو. ازینجی تایمینگ شی ره شمو سلیکٹ کدنی استین که هر سلاید ره چند سیکنڈ بده. اینجی 5 setting استه، 5 seconds استه. از اینجی ایر شمو خود شمو ست هم می‌تنین. بس بعد از که ایر شمو ست کدین، بله create a video کلیک کنین. د کجا کنه؟ سیو کنه دسکتاپ. 1 2 3، د نام 1 2 3 ما اینجی سیو مونم ایره. Creating video 123.mp4. این شمور نشان میده که چی قس شی رندر شده یا چی قس شی درو پروسس شده رهی استه بله شی. ای که کمپلیت شد، بس ویدیو شمو جور مشنه. اوکی، ویدیو جور شد. بله دسکتاپ مای 1 2 3 که ویدیو تیار شده. بعد از 5 سکند سکند سلاید مایه، سکند سلاید. نال اگین بعد از 5 سکند نکست سلاید مایه. چینج شده رهی استه. توتل چار سلاید داشتی، بس اینجی 20 سکندز استه. اوکی، کلوز مونی ایره. از او بعد مو مای بله package presentation for CD. ای که استه شمور موگه که شمو چطور می‌تنین د منه CD یک پریزنتیشن تیار کنین. ایر مو فی الحال لیو مونی. Create handouts. منه ازی شمو می‌تنین امی پاورپوینت فایل خوره منه مایکروسافت ورد کنورت کنین. از اینجی شی شمور موگه که شمو د کدام استایل یا کدام افکت را می‌خواین اپلای کنین. Notes, next to slides, blank lines, next to slides، هر نمونه خواستین، هر نمونه افکت، بس امورا سلکت کنین. ما از اینجا اوکی مونم. مایکروسافت ورد اوپن مشنه اینجا. اوکی، اوپن شده. کلوز. ایره اوپن منی، کلان منی. اینی تر شموره شو شده رهی استه. اینه اینزی والا مایه. بس دیگه سیتینگز شی ره خود شمو می‌تنین. فی الحال ما کلوز منم. Don't save. Export ای شد. Change file type. امی فایل تایپ شی ره شمو چینج می‌تنین. اگر شمو می‌خواین امی پاورپوینت فایل 2016 ره منی پاورپوینت 97 to 2003 یوز کنین یا منی ازو سیل کنین، بس بله ازی پاورپوینت 97 to 2003 پریزنتیشن کلیک کنین، بس از اینجی بس سیو کنین شمو. علاوه ازو استه کلوز. کلوز چیکار منه؟ امیره بری شمو کلوز منه. بس اگین بله فایل مای، نیو، از اینجی یک پریزنتیشن مو می‌گیری. اوکی، نال مو گپ موگی درباره کلیپبورد گروپ که منی شی مایه cut, copy, paste, paste special, format painter. اینی یک سلاید آمده، منی ازی شمو اگو چیز تایپ می‌تنین. درباره هر چیز شمو پریزنتیشن داشتین، بس تایتل شی ره اینجی شمو لیکه مونین، بس ایر شمو مطابق دیزایر خو ست می‌تنین. ما ایر د مید میرم، سایز شی کلان مونم از اینجی. ای بیسک سیتینگز شی استه که ایر ما منی ورد پد هم شمور گفتم. سایز کلان شد. بس اینجی شمو مزید دیگه انفارمیشن درباره ازی لیکه می‌تنین. You will learn and grow here. ما اینجی لیکه کدوم. اوکی، فی الحال از تمام اول مو گپ موگی درباره کت. اگر ما اینیر می‌خوایم از اینجی غایب کنم اور ایره د منی سلاید 2 یا اگو جای دیگه پیست کنم، بس ما از اینجی کت منم. از اینجی ما یک نو سلاید می‌گیرم، نیو سلاید، یا ایر شمو امینجی هم پیست می‌تنین. ما فی الحال از اینجی یک نو سلاید می‌گیرم، نیو سلاید. بس اینجی ما ایره پیست منم. از اینجی هم شمو بله پیست کلیک می‌تنین، علاوه ازو از کیبورد کنترل V کده ایر شمو پیست می‌تنین. مطلب ای از اینجی غایب شد. ده اینجی آمد. ای کاری کت استه. اگر شمو می‌خواین که ای ام ده اینجی باشه اور ام ده اونجی باشه، بس شمو ایرا کپی مونین. جیسے که ایر ما کپی مونم از اینجی، کپی منی ازی مای، کنترل V یا پیست. ای آلی هم ده اینجی استه، هم ده اینجی. کت، کپی، پیست. علاوه ازو استه پیست اسپیشل. ما اینجی مزید لیکه مونم. ما سایز شی کلان مونم. اوکی، مزید منی ازی شمو ایدینگ می‌تنین. از اینجی ما سلیکت مونم اول، بس ایر ما از اینجی کپی یا کت، اگوی شمو سلیکت می‌تنین. ما ایر از اینجی کپی مونم، نو فایل بیرین یا که بس امینجی شمو یک نو سلاید کریت کنین، این شمو پیست کنین. اور چطور پیست مونین؟ بله ازی آماده پیست اسپیشل، از این شمو JPG ر گرفتنی استین. اوکی، اینالی ایر اگر شمو سیو کنین اور د اگو کس دیگه سند کنین یا اگو کس دیگه امی فایل شمو را داشته باشه، بس اونا چی کار نمی‌تنه؟ ایر ایدیتینگ نمی‌تنه. اینالی مو هر جای ازی کلیک کنی، ای ایدیتینگ نموشنه. اگر ایر مو دیلیت کنی، بس ای مکمل دیلیت موشه. کنترل Z، واپسی امی آماد. ایر یگو کس بس ایدیتینگ نمی‌تنه. مطلب ازی ایمزی بود. علاوه ازو استه فارمت پینتر. اینجی مو آمادی، You will learn and grow here. ما ایر سلیکت مونم، ایر بولد مونم، از اینجی کلر شی چینج نم، رید می‌گیری. علاوه ازو شید میدی ایرا. آلی ما می‌خوایم امی افکت شی اپلای شنه بری دیگه ام. بس ایر ما سلیکت مونم، فارمت پینتر، بله کدام شونه؟ ما می‌خوایم بله ازینا اپلای شونه، اینی قس ره. بس بله ازینا ام آماد. ما می‌خوایم بله ازی شی ام شونه، باز ایر سلیکت مونم، اینه، بله ازی ام امو سیم افکت اپلای شد. اگر شمو می‌خواستین امی افکت شی را ریموو کنین، بس بله ازی کلیر آل فارمتینگ کلیک کنین، بس امو فارمت شی را از اینجی کلیر مونه. اینی بود امروزنه لیسن مو. اگر شمو می‌خواین از هر ویدیو خبر شنین، بنه یوتیوب آماده اوگل تیک را سبسکرایب کنین، بس اینجی بیل آیکن رم پریس کنین تاکه شمو از هر ویدیو اپدیت باشین.